بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی عباد اللہ الذین اصطفی، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن الکریم، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ صدق اللہ العظیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما جوڑ وش بے، اللہ پاک شما صحت و عافیت بدنت۔ مرچی خاص طور پر ما یک اہم موضوع سلیکٹ کتا، آ موضوع جو استے تربیت اولاد بارے ہیں۔ انچو اللہ سبحانہ وتعالی ارشاد فرمانی، اے ایمان والایاں، وترا وتی لوگ والایاں جہنم آتش بہ بچانی۔ اور حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمانی، اے ایمان والایاں، وتی اولاد و وتی لوگ والایاں خیر بلائی سوجا بدے، آیاں ادب سوج بدے۔ تربیت حوالہ چہ اولی نقطہ جو استے تربیت اہمیت بارے ہیں۔ حدیث شریف تہ ثابت ہیں کہ اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم مات و پتن اہم ذمہ دار قرار داتا اولاد تربیت واسطہ۔ اللہ جب اللہ سبحانہ وتعالی مارا اولاد وڑ نعمت دنتے تو مئے ذمہ داری کہ اولاد شر وڑے تربیت بدیاں۔ اسلام مات پتن مربی نام داتا۔ مربی ہمائن کہ جسمانی اور روحانی پرورش کننت۔ انچو جسمانی طور ما لوٹا مئے چک صحت یافتہ و تندرست ببنتے، انچو روحانی طور مارا آئی نندگ پادگ اور اخلاق و ادب خیال کنگ لوٹی تاکہ آ روحانی طور بھی فٹ بہ بیتی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمانی، ہر گونڈو جو پیدا بیتی آ فطرتاً اسلام اچ پیدا بی، پدا آئی مات پت آئی یہودی، نصرانی یا مجوسی بنائینا۔ یعنی یک گونڈو شخصیت سے چیز اثر کا، اولی آئی لوگ ماحول، دومی ڈن ماحول اور سیمی جو است اسکول ماحول۔ اینو مئے مات پتن سے ذمہ داری ہیں کہ ما وتی چکر کجام ماحول دیانی تاکہ آئی تربیت شر بہ بیتی۔ نیکسٹ جو مئے پوائنٹ استی، یک نوکیں چک جب پیدا بی، آئی اولی حق چی؟ آئی جو اولی حق ماتا چی، مات شیر ہیں۔ مات شیر یک بہترین غذا چکے واسطہ۔ اگر یک ماتی مسلسل 2 سال تک وتی چکا شیر میچینی، آئی چک روحانی اور جسمانی طور فٹ بیتے۔ آج کل جو مئے گوار است وتی اسمارٹنس ءَ وتی باڈی شیپ ءَ دیما کار وتی چکا وتی شیر ءَ نہ میچینا۔ آئی ءَ اولی روچا چہ ڈبہ شیر ءَ رودینا۔ اور جب باندا روچا چک مزن بی وتی مات ءَ مات نہ سمجھی، کیونکہ آئی اولی حق ادا نہ بوتا، نہ آئی وتی مات ءِ فرمان بردار بی، نہ آئی اسلام ءِ فالوور بیتی۔ اگر ہاں میڈیکلی شر نہ ایں، تئی شیر کم ایں، چکے واسطہ نقصان دہ ایں یا تئی واسطہ نقصان دہ ایں، اے یک الگ گپے۔ اگر بوت کا وتی چکا وتی شیرا بوارنے، تاکہ آئی اولی حق پورا بہ بیتی۔ نیکسٹ جو ہستیں یک شریں نام ایر کنگ چکے واسطہ۔ نام ہما چیزے کہ انسان پرسنالٹی بحال کنتے۔ انچیں نام ایر کنگ کہ مئے رب العزت دوست بوتگاں۔ عبداللہ، عبدالرحمن، اے ہما نام انت کہ شان معنی اور مطلب ہستیں۔ آج کل انچیں نام آں، نہ مطلب ہست، نہ معنی ہستیں۔ انچیں نام آں شرکی نام آں۔ اے مات پت ءِ سرا اہم ذمہ داری انت کہ آ وتی چکارا آئی حقوق ءَ بدیاں۔ اے آئی حقوق ءِ حصہ ایں و آئی تربیت ءِ حصہ ایں۔ آئی یک شریں نام ایر کنگ۔ آج کل انچیں نام آں کہ چکا اگر توار کناں، چکا خوشی محسوس نہ بی، چکا وتی نام ءِ سرا نفرت بیتی۔ اور نام ءِ ساتھ ساتھ وتی مات پتانی سرا نفرت بی کہ چیا منی نام ایش ایر کرتا۔ اگر تو لوٹے منی چک ءِ حقوق پورا بہ بنت، آئی تربیت شر بہ بیتی، آئی نام ءَ بھی شریں نام ایر کنی۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستے، یک نوکیں چکے جب پیدا بیتی، آرا شروعات اللہ ءِ نام ءَ سوج دے۔ حدیث شریف تہ ثابت انت کہ ہما مات پت وتی چک ءِ تربیت ءَ اے وڑا کنت کہ آ شروعات ءَ اے لفظ اللہ در بیت دپا چے، آئی گناہ ہستاں معاف بینت۔ وجہ ایش انت کہ آئی وتی شیطانی نفس دبائینتا و اللہ و اللہ رسول ءِ اچ احکام ہستے ہما مطابق چلتا۔ بعض اوقات ما وتی گواران گندے ٹی وی دیما نشتگ وتی چکاں میچینگا یا عارف شاہجانی گانا گوش دار وتی چکاں میچینگا۔ ایشی سرا اے وڑا چکے سرا چستیں شیطانی اثرات کپنتے۔ مئے ہر مسلمان سرا فرض انت کہ وتی چکا اگر واپینگ ٹائم بیتی وت وضو بگیتی، چکا صاف بکنتی، اللہ ذکر و اذکار ہستاں، لا الہ الا اللہ، اللہ اکبر، ہمے وڑ یا سورہ ہستاں، اچھی آیات ہستاں، ہمے بوائینا تاکہ اللہ رحمت مئے چکے سرا و مئے سرا ببنت۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستے، اولاد حق مات پتے سرا، اولاد حقوق مات پتے سرا، انچو مات پتے بے شمار حقوق ہستاں اولاد سرا، اولاد بھی حقوق ہستاں مات پتانی سرا۔ ایشی واسطہ شما دیما میں ایک حدیث بیان کنیں تاکہ واضح بہ بیتی۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ یک پتے کہتی، پت وتی چکا کاری۔ سیدنا عمر بن خطاب گوشی، یا امیر المومنین، من چک ہستے سخت نافرمانی، شہ سزا دئیے، شہ سمجھارین۔ امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی چکے گوما مخاطب بی، چکا جست کن تو چی واسطہ نافرمانے، چی وتی مات پتے گپا نہ زورے؟ چک گوشی، یا امیر المومنین، صرف مات پتان حق ہستے، اولاد ہچ حق نیست مات پتان کرا۔ منی مات جو ہستے یک باندی بوتا، نہ ایکرا اخلاق بوتا، نہ ہی تعلیم بوتا۔ اور دومی منی مات پتا منی نام جہل ایر کرتا۔ جہل لفظی معنی ہستے کچرا، کرم۔ اے نوں نام ایر کتا منی واسطہ۔ نہ ہی من مات پت ءِ کرا دینی تعلیم بوتا، نہ ہی من دین ءِ بارے سوج داتا۔ ما مزن بینے، نافرمان نبی اور چی بینے۔ اے گپا گوش دارگ بعد عمر بن خطاب پتے مخاطب بی، پتا گوشیت، چکا تئی حق استے پامال نہ کتگ، تو چکے حق پامال کتگا۔ ہمے وجہ تو چکے کرا ہچ ڈیمانڈ کت نہ کنے، ہچ مطالبہ کت نہ کنے۔ اشی اے ظاہر بیت کہ اگر یک مردے چستے سور کن، سورا ساری سوچے کہ من یک انچیں ماتے بیاری کہ من چکے تربیت شر بکنتے اور چکا دینی تعلیم سوج بدیں، چکا اخلاق سوج بدیں تاکہ مزن بی آیا نافرمان مہ بیتے۔ نیکسٹ جو استے پتے توجہ اہمیت۔ انچو کہ ماتے سر ذمہ داری استے کہ وتی چکے خیال بکن، وتی آئی نندگ پادگ، آئی ورگ، و آئی تربیت، آئی علم، انچو پتے بھی آئی توکا باز ذمہ داری استنت۔ کیونکہ ماتے جو ذمہ داری یوکا لوگے توکا محدود ہے اور پتے توجہ جو استے ڈنا تک محدود ہے۔ تو چکا جست بکن تو مچ کجا شتگے، کئی من ملتگے، کئی من نشتہ پاتگے، اسکول چی سکتا، چی وانتا، یہ جست بکنتے۔ آج کل جو پت استاں، یوک بس وتی بزنس ءِ فرصت آئی نہ ملیت، نہ وتی لوگا توجہ دیاں، نہ چکان سر توجہ دینتے۔ نیکسٹ جو مئے پوائنٹ استے، چکے گوما درو مہ بند اور چکے دیما درو مہ بند۔ چکے دیما اکثر جو استے، مئے مات پتاں چک نشتہ دیما، مات پتے ما درو بندگئے، پت ماتے ما درو بندگئے، گوار براتانی ما درو بندگئے، اور زیادہ تر ما چکے ما درو بنداں۔ چکے گوما اگر چک کاری نہ کنتے، ما گوشاں بیٹا اے کارا بکن، ما چہ ترا چیزا دئینے، ما چہ ترا بازارا بریاں، بیٹا مرچی اسکولا تو نشتے، تو روئے من ترا اے چیزا گرین، سائیکل گرین دئی، او پدا منا گر نہ دینے۔ چکے سر چیا اثر کپیت؟ چکا ہمے لگیت کہ دروگ یک بلائیں گپے نہ، یک خرابیں گپے نہ، نہ ہی گناہیں گپے۔ اکثر مئے، زیادہ تر مئے جو معاشرہ استے، مئے معاشرہ دروگ پسندیں مردم دوست بی۔ آ کہ منافقاں، آ کہ دروگ بند، ہما دوست باں۔ سچائیں مردم، نیکیں مردم دوست نہ بیتیں۔ اور ہمے تربیت ما وتی چکا دئیگئے۔ اشی بابت ما یک حدیثے بیان کنی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک جنین نندگ بیتی، جنین تو چکا توار کن، چکا توار کن، چک نہ، چکا توار کن، چکا گوشی بیا تو چیز دئینی۔ اللہ رسول فرمانی، واقعی تی دستا چیزی ہستی کہ یار تو توارے؟ او گوشی، یا اللہ رسول، واقعی من دستا چیزی ہست، من دستا نائی ہستی، من چکا ہمیں توار کنگا ناہے واسطہ۔ اللہ رسول فرمان، اگر نا مبوت، یک بلائیں دروگ، یک بلائیں گناہ یا، اور تی چکے سر بلائیں خرابیں اثر کپتگا کہ دروگ خرابیں گپے نہ۔ ہمیں واسطہ ما وتی چکے گما شر دروگ مبنداں تاکہ تربیت اثر مبیت۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستیں، چکارا برے سنگت و ساتشی ببچاریں۔ انچو ما وتی ساری پوائنٹ اچ بیان کتا کہ چکے شخصیت اولاً ماتے کٹ اور دومی سوسائٹی، ڈنے ماحول۔ نوں ما وتی چکا بچاریں کہ چک کئے ہمراہیں، کئے گما نندی پاد کے، کئے آئی سنگتیں، کئے آرا گائیڈ کنگا، کئے آرا سوج دیگا ایں۔ کیونکہ لوگے تربیت ہمینچو شر بی، ڈنے بھی تربیت آئی اثر کنتے۔ ڈنے سنگت ساتھی آرا اثر کن۔ سنگت ساتھی آئی شر بھی کنا و خراب بھی کنا۔ نوں ما توجہ بدیاں چونیں سنگت ساتھی آئی ما ہمراہ ایں۔ کس ماتے لاپے توکا نشائی نہ بی، کس زانی نہ بی اور کسی منافق نہ بیتے۔ ڈنے آ ماحول آئی سوج دیاں اور چک ہما وڑ بیتے۔ تو مات پہ ذمہ داری ایں آئی توجہ بدے ڈنے ماحولا کہ مئے چک کئے و نندی، کئے مپاد کے، کئے آرا گائیڈ کنگا، مینٹور آئی کئے۔ نیکسٹ و لاسٹ مئے جو پوائنٹ ہستے، چکارا توحید سوج بدے۔ یک بلائیں اہم نقطہ اے، ما وتی چکے کسانا چہ ایمانا مضبوط بکنا، آئی دل توکا اللہ توکل پیدا بکنا۔ اے نوں مئے ماتانی اختیار توکا ہمے وڑا چکے تربیت بکنا، چکے دل توکا اللہ خوف، اللہ محبت و اللہ امید پیدا ببنتے۔ اللہ سبحانہ تعالی ارشاد فرمانی سورہ نساء توکا، ما ہرچی معاف کنی، ہرچ گناہ معاف کنی، صرف شرک معاف نہ کنی۔ ما وتی چکا سوج بدیاں، قل هو اللہ احد، اللہ یکی، اللہ ما کسا شریک مکن۔ اللہ سبحانہ تعالی ما شما درستانا شرکا شی ببچانی اور اللہ رسول احکام سر عمل کنگے توفیق عطا بکن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔